آوݨ والے معزز مہمان ست بسم اللہ جی آیاں نوں۔ چلو بیٹا، آپ چلو، چلو میرا بیٹا، شاباش۔ ہاں ہاں، ماشاءاللہ، مٹھا مٹھا رنگ، مٹھا انداز۔ آہا، جیو پئے۔ اوئے مٹھرا۔ آہا۔ اوئے ہوئے، جیواں میں تیرے۔ بڑی اچھی فرمائش۔ اماں دی قسم۔ پیو مرضی ہے۔ چلو بھائی۔ جناب شکریہ، مہربانی۔ جناب دلہا صاحب دی دوست سنگت پنڈال تشریف گھن آئی ہے اور ساݙے سوہݨے بھائی جان اݨ ڳݨتے میرے بھائی جناب شکریہ۔ واہ۔ کوئی ٻال پیسے نہ چاوے، جیڑھا ٻال پیسے میݙے گھن آوائے اوکوں۔ میرا کوئی ٻال پیسے نہ چاوے، میرا پتر شاباش۔ میرا پیارا شہزادہ اپݨے پیارے بھائی جان کوں مالا پیندے پئن خوشی نال۔ ساݙے معزز مہمان ہن سارے۔ ہاں۔ 1، 2، 3، 4۔ ہاں۔ بہت اچھے میر عالم۔ مٹھے مٹھے جھمری حضرات۔ واہ واہ۔ جیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوشی نال انعام ݙیندے پئے جناب، شکریہ۔ ہاں ہاں۔ ماشاءاللہ۔ آہا۔ صدقے سݨا۔ ہاں۔ ہاں جی، اجازت۔ ہاں، جی پیا۔ واہ واہ۔ جیو پئے حیاتیاں۔ واہ واہ۔ میرا سوہݨا بھائی، ماشاءاللہ جناب، شکریہ۔ آہا۔ جیو۔ وݙی ویل، وݙا پروگرام جناب، اݨ ڳݨتے جناب، شکریہ۔ جیو میر عالم صاحب، حیاتی ہووی۔ نکے ٻچے پنڈال وچ نکل ونڄو میرا پتر تو۔ کوئی نہ ہووے پنڈال وچ، ساݙا پروگرام خراب نہ کرو۔ چلو بیٹا۔ Okay, okay, okay. آہا۔ جیو پئے۔ واہ واہ۔ ایکوں موبائل چا ݙے۔ بھائی گھوٹ دے مامے وی پپ پپ۔ پپ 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 کرائے، ٻیا کشا نہ کھائے میرا ابا۔ گھوٹ دے مامے حیاتی۔ شہزادہ۔ صحیح مٹھا انداز۔ آہا۔ جیو۔ بڑا پیارا انداز۔ آہا۔